Alors, il y a donc l'ASP.NET. Donc, premier cours de l'ASP.NET. Donc, pour l'ASP.NET, c'est quoi? Je voulais apprendre l'ASP.NET. Hmm? Framework. Framework, très bien. Framework d'ILH. Framework pour créer des applications web. Alors, on a déjà sauvé les sites web. Pour que les sites web les sauvent, ce sont des sites web qui sont statiques. D'abord, il y a des sites web dynamiques. كاين شنو الفرق ما بين site web Oui, madame. statique ou site web dynamique. Alors, هنا قالوا لنا lorsque vous avez appris à utiliser HTML et CSS, vous avez appris à créer des pages que le navigateur sait comprendre. شنو معنيتها؟ داك الكود HTML و CSS شكون اللي كان كيفهمو؟ شكون اللي كان كيدير لي l'interprétation؟ Le navigateur. Le navigateur. Oui. فوالا يعني كان حنا كنكتبوا واحد الكود اللي كيفهمو لو نافيغاتور وكيافيشيه لوتيليزاتور ديريكتومون. هاد لي باج كيكونوا فيكس. على ريغور مشينا درنا شي حاجه شويه ديناميك باش بالجافا سكريبت ولا جي كويري اللي هو لو فريم ورك ديال جافا سكريبت. داك جافا سكريبت شنو هو تا هو الي اكزيكوتي ا كيل نيفو؟ Oui. Navigateur. نافيغاتور تري بيان. دونك كيبقى داكشي دايما ليميتي في النافيغاتور. D'abord, si on voudrait créer un site web où l'utilisateur souhaite créer un compte. D'abord, on va dire l'application web ou on va créer un compte. باش نقدر نديرها بالجافاسكريبت. Non. لا ما يمكنش. بغيت نزيد ان كونتوني ما يمكنش. دونك بحال غادي نبغي نتكونيكت علاش الباز دوني. دونك دون سكالا غادي خصني يكون عندي واحد لو سيرفور ويب هو اللي غيدير ليا ان تريتمون، هو اللي غادي يشد ديك لافورماسيون من الفورمولير من لوتيليزاتور وغيمشي يسجلها في لا باز دوني وعاوتاني يقرا ليا من لا باز دوني ويافيشي ليه. دونك اون دي كو سي ان سيت ويب كي كومون كي ديناميك. شنو هي ديناميك؟ ديناميك متغير. يعني لا باج ويب ما كتكونش فيكس، ما كتكونش ستاتيك. يعني لا باج ديالي انا ماشي هي لا باج ديالك انت، ماشي هي لا باج د الاخر. لي ديفيرونت selon ma requête selon mon besoin. هذا دابا فاش كندخلوا لا ميساجري، واش لي زيميل اللي كيطلعوا لي انا هما اللي كيطلعوا لك انت؟ Non. لا. علاش؟ ديناميك. انا كنمشي كندخل لا بواط ايميل ديالي وانت كتشوف لا بواط ايميل ديالك، انا كنشوف لي نوت ديالي انت كتشوف لي نوت ديالك. دونك لو كونتوني دو لو سيرفور كل واحد كيجاوبو في شكل. هذه هي سميتها ديناميك، ما كيعطيناش لو ميم افيشاج. دونك سي با ستاتيك سي ديناميك. دونك كيفاش حنا غادي نصوبوا هذا لو سيت ديناميك؟ غادي نصاوبوه KSP.NET اللي هو الكور ديالنا. Il n'y a pas KSP.NET. Je peux le faire en PHP, je peux le faire en J2E, je peux faire avec beaucoup d'autres technologies. Okay, la technologie اللي حنا عندنا في الكور هي l'ASP.NET. Donc c'est quoi ASP.NET? C'est un ensemble de technologies tournées vers le web, créées par Microsoft. Voilà. Alors le fonctionnement d'un site web dynamique, comment ça marche? Donc voilà, on dit l'internet web. كيصيفط واحد لا روكيت للسيرفر ويب. قبل ما يصيفط ليه لا ريبونس السيرفر ويب شنو كيمشي كيدير؟ كيمشي كيتكونيكتا لا باز دوني وكيجيب لافورماسيون اللي بغا داك لو كليون، ولا يقدر يمشي لان ويب سيرفيس، ان سيرفيس اكسترن، ان ويب. طبعا نشوفو تما لي ويب سيرفيس وكيجمع لي زانفورماسيون من عند بزاف دي زوتر سيرفور اللي كونسوليد وعاد كيصوب لا ريبونس وكيصيفطها للانترنت. Donc c'est comme si vous voulez, en ASP.NET, on va apprendre à comment se connecter à une base de données, comment appeler un web service, etc. C'est bon? Alors, la page web est générée à chaque fois qu'un client la réclame. Une page web dynamique, elle est générée à chaque fois qu'un client la réclame. C'est précisément ce qui rend les sites web dynamiques vivants. Le contenu d'une même page peut changer d'un instant à un autre. يعني في السيرفر ويب ما مسجليش ليا لا باج من الاول حتى الاخر. L'information مالها elle est dynamique.
Le client envoie des requêtes au serveur, ou c'est le serveur via ASP.NET qui fait tout le boulot via également des requêtes. La photo اللي قلنا قبل. Donc, soit il va se connecter à la base de données, ou là il va se connecter à un web service. Très bien. Alors, on a fait le diapo maintenant. On se l'architecture .NET. Architecture .NET. Donc, on a la formation de l'architecture .NET avec Visual Studio. Donc, il a donc le CLR, c'est quoi? C'est la machine virtuelle. Base Class Library. Donc, c'est le framework de base. Où est-ce qu'on a fait le module POO, ou événementiel. Data and XML هي فاش درنا لا دو .NET. مشينا هزينا معانا لي داتا من لا باز دو دوني. دابا غنطلعوا الفوق وشنو بقى لنا لو كومبوزون ASP.NET هي comment créer des pages des sites web avec le framework .NET. Donc ASP.NET ce n'est qu'un ensemble de classes créées qui me permettent de développer des sites web dynamiques sur Visual Studio.NET. Ou le four, ce sont les différents langages supportés par le framework .NET. Donc, les GCU de Choufou, si vous voulez, on va terminer toute l'architecture du framework. Alors, non, je ne sais pas où est-ce que tu .NET Core ou .NET Framework, quelle est la différence entre les deux. Déjà, je mets .NET Core, là. Non. Non, mais comment je mets bien. Attendez, je branche ma batterie. Alors, parce qu'aimerait développer des applications de l'ASP, qu'est l'ASP.NET العادي وكاين l'ASP.NET Core. Ou Xamarin, Xamarin c'est pour mobile. C'est pour la plateforme mobile. Alors, quelle est la différence? Lorsqu'on travaille avec le framework .NET, et que l'application ديالنا elle fonctionne uniquement sur Windows ou Windows Server. C'est-à-dire il y a une plateforme اخرى في Linux مثلا, l'application ديالنا là, elle va pas marcher. .NET Core peut être utilisé aussi bien sur Windows que sur Linux. Elle est multiplateforme, elle est plus performante, elle a des avantages. Donc, alors, différence entre page web statique et dynamique. Alors, non. Page web statique, regardez. Il y a toujours un serveur web, que ce soit une page statique ou la dynamique. Dis-moi qu'il y a un serveur web. Serveur web, je sais qu'on fait les différentes pages web d'Yenna. Quand on serveur ou serveur, généralement, qui est cher, 24 heures sur 24. Mais je me le client qui est connecté, qui est connecté le serveur, qui est là, la page. Mais qu'est-ce qu'une page web statique, je sais qu'on fait du JavaScript, du CSS, de l'HTML et du texte. Qui est le navigateur qui affiche. Donc la page envoyée, elle est égale à la page affichée. نجي واحد اللي قال لي نعم لا ما ينفعش تطلع بيهم كلشي ولا صافي دابا طلع طلعت مزيان. دابا page web dynamique. Page web dynamique, شنو هي la différence? Le serveur web, la page شنو فيها؟ بحال دابا الا هنا ليكزامبل بي اش بي. حنا الا كان لا اس بي اش غادي نلقاو؟ غنلقاو جافا سكريبت، غنلقاو سي اس اس، غنلقاو ال اتش تي ام ال. كاين شنو غنلقى اخر؟ غنلقى دو كود اس كيو ال وغنلقى دو كود سي شارب. الا مشيتو شديت صيفط دو كود سي شارب و دو كود اس كيو ال صيفطو للنافيغاتور واش غيفهمو؟ لا ما فهمتش. فوالا. دونك لو سيرفور هو اللي ينوض ويدير ليا اون ترادكسيون ديال هذاك لو كود اتش تي ام اس كيو ال و سي شارب ويرجعوا ليا اتش تي ام ال عادي صيفطو. هادي باش كتسمى ديناميك.
وداك le code C# au SQL va changer d'une requête à une autre. يعني la page qui est stockée sur le serveur elle est différente de la page qui est envoyée au client. Donc les pages web ديالنا شنو غادي تزاد لينا فيهم؟ دونك JavaScript CSS HTML كنعرفوه. دونك شنو غادي يولي تزايد عندنا وسط لا باج ويب، ما نسميهاش باج HTML غنسميها في لا باج ويب حيت ليكستونسيون ما غتبقاش HTML غتولي ليكستونسيون ASP. غادي تزاد ليا du code C# plus du code SQL. Très bien. Alors, l'ASP.NET, c'est quoi? Donc, avec la première phase, elle adopte le concept de programmation événementielle. Le même, celui des applications Windows Phone. En fait, je vois qu'il y a une grande ressemblance, mais avec la programmation client-serveur. Mais quand on dit événementiel, ça veut dire qu'il y a des événements boutons, il a cliqué sur le bouton, il a chargement de la page, etc. Alors, chaque page ASP est un formulaire, web form. Windows Phone, شنو كانوا كيتسمى؟ كانت عندنا فورم ياك، هادي سميتها ويب فورم. Contenant des contrôles serveurs, chacun de ces contrôles possède un ensemble d'événements auxquels il est possible d'associer un comportement. Je vais d'abord chauffer en détail. Les pages ASP vont donc contenir des contrôles serveurs, des éléments HTML ainsi que le code correspondant aux événements. Alors, pour mieux comprendre هاد الهضره كامله غادي نمشي لفيجوال ستوديو غندير فيشي نوفو بروجي وغنمشي هاد المره للويب. شفتوا في الويب كيعطيني دوت نت كور ودوت نت ستاندار. حنا فين غنمشيو؟ غادي نمشيو غير للويب ونختاروا الثانيه، ما نشوفوش الاولى ماشي اي اس بي دوت نت كور. ما فهمناش شنو هي اس بي دوت نت كور، حنا غادي نديرو غير اي اس بي دوت نت، لو دوت نت فريم ورك، وغادي نسميها تي بي 1 ويب. Ok. Alors, je peux avoir une page, une application vide ou la web form qui il me génère des pages. غادي نديرو حنايا vide. كيبان لكم؟ Oui, madame. Très bien. Oui, madame. ماذا؟ Oui, كيبان. Voilà. Alors, l'interface حنا مسانسين بها تقريبا c'est la même chose. Explorateur de solutions, propriété. Alors, غادي ندير projet, ajouter un nouvel élément et je vais ajouter web form. ماشي page HTML. اللي درت page HTML شنو معنيتها؟ Elle est comment? Elle est statique. Très bien. Fichier JavaScript, ça veut dire fait du code JavaScript. Feuille de style CSS. داكشي كلشي نقدروا دابا نهزو لو بروجي ديالنا كامل ونجيبو ونimpléمونتي فيه ونزيد معاه دوطخ باج ASP. alors دابا غادي نختار web form 1.asp ونجوتي. هاهي لا باج web form 1. d'accord. alors هنا شوفوا هنا عندي دو كود HTML عادي، ولكن غادي نبداو نقراو من الاول ونشوفوا شنو اللي جديد. نورمالمون كنا كنبداو من دوك تايب HTML. s'il vous plaît vous éteignez le micro, c'est bon, merci. alors عندنا l'élément racine HTML الهيد والبادي. عقلتوا على الهيد والبادي. الهيد فيه تايتل ميتا وبادي داروا لنا ان فورم فورمولير وديف. شو اللي كيبان لكم جديد؟ الرنيس الرنيس هادي
هذه جديده Run run at يعني كنقول لي هذا الفورمولير up. خاصو يتيكزيكوتا او نيفو سيرفور ما تمشيش وتصيفطو للنافيغاتور راه ما غيفهموش لو نافيغاتور tu dois l'exécuter au niveau serveur هذه مهمه واللي جديد اخر هو هذا الفوقاني في الفوق شنو كنقولوا له راه عندي واحد لو لونغاج اللي غنخدم به شنو هو سي لونغاج سي شارب وعندي واحد كود بيهايند شنو هو كود بيهايند ça veut dire هاد لاباج Extension. فيها واحد ليكستنسيون فوالا يلا راه هي سي دو باج ما عنديش اون سول الكود ما عنديش باج وحده باش تفهمها كامله خاصك تمشي لويب فورم 1.spx.c# هي هذه شفتوها هذه فاش كتفكركم فاش كتفكر فا دو باج ديزاين فورمولا كتفكرنا في الكليون في كليون سيرفور عادي كليون كنا سيرفر كنخدمو اللود ديال الفورمولا صافي عادي كليون سيرفور غير الناس سميتها ويب فورم 1 فات ما تكون فورم 1 هذا الديزاينر ديالها الديزاينر ما كنقيسوش حنا سكي نوز انتريس هو هذا بلس لاباج اي اس بي اكس دونك عندي اي اس بي اكس بلس اي اس بي اكس سي شارب اوكي هنا يعني chaque page ASP elle est divisée en deux pages واحد لا باج اللي فيها فيها لو كود HTML وواحد لا باج اللي غنديرو فيها لو كود سي شارب باش ما نخلطوش في لا ميم باج يكون عندي اي دو كود HTML اي دو كود سي شارب كنديرو لا بار دي شوز ولو شومان راه هو باش كيعرف كل باج فين هي لا باج سي شارب ديالها كنديروها في هاد كود بيهايند الوغ هنا اون افيش لا سورس كاينه هنا ديزاين الا كليكيت على ديزاين كيوريني لو ديزاين ديال لا باج ديالي اللي شفتوها دابا خاويه عندي فيها ديف بانت لكم واحد ديف هذيك ديف راه هي هادي هو هاد الديف اللي داروا لينا هنا دونك بور مانيبيولي جو بو مانيبيولي هنا كتب ديك hello world سي توجور لا بروميير باج طومبي الا رجعت للسورس غنلقاها تزادت شفتوها نزيد هنا عاوتاني بونجور نزيد هنا في لا سورس الا رجعت لو ديزاين غنلقاه دونك جو بو مانيبيولي كوم جو فو بغيت نشوف لي دو ان ميم طون غندير فراكسيوني الا درت فراكسيوني je vais voir les deux je vais voir et la partie design et la partie source ok مدام oui نقدروا نزيدو حتى دي باليز في الديزاين تقدر تزيد دي باليز HTML y a pas de problème كاع داكشي ديال HTML تقدر تزيد وي كنكتب دو كود HTML عادي دابا حنا شنو غادي نشوفوا حنا هاد لو كور شنو كيقول لنا comment ajouter du code C# dans une page HTML الا زدنا C# وسط HTML ما نقدرش ندير ليكستنسيون HTML خصني نرجع اكستنسيون ASP حيت ملي كنقول لي اكستنسيون HTML شنو معنيتها النافيغاتور il est en mesure de comprendre cette page HTML alors الا كان عندي انا دو كود C# النافيغاتور ما غيفهموش خصني السيرفور هو اللي يدير لي لانتربريتاسيون من C# ترجعوا لي HTML داكشي علاش كنسميوه رانات سيرفور داكشي اش كتسمى سميتو خصو تكومبيلا ضروري في السيرفر داكشي اش كنديرو ديك رانات سيرفر دابا هنا رانات سيرفر نقدر نزولها علاش حيت ما عنديش كاع دو كود سي شارب ما كاينش حتى نزيد كود سي شارب عاد غادي تولي هاد رانات سيرفر اوبليغاتوار ياك وي تبعين وي alors on peut exécuter نشوفوا بعدا هاد الكونتوني د لا باج alors غادي ندير afficher dans le navigateur وهنا راه ضروري من السيرفور 2is هاو 2is express راه هو لو سيرفور ويب ديالنا voilà ها هي hello world bonjour c'est bon Oui, madame.
مدام نعم. DES اكسبريس اللي ما فهمتش مدام شنو قلتي؟ 2S Express هو لو سيرفور ويب، حيت دابا راه طلعت لي سي لو سيرفور ويب، ضروري خصو يكون عندك لو سيرفور ويب. ها هو سيرفور ويب 2S بوغ ليكزيكسيون ديال هاد لاباج، ما حلاش النافيغاتور بوحدو، ها سي لو سيرفور ويب. داكور. الوغ دابا كي الوغ دابا لا نوسيون ديال كود بيهايند و كود انلاين. شفنا كود بيهايند قبيله. بيهايند شنو معناتها بيهايند؟ مخبع. Alors, le code qui gère les événements des contrôles serveurs contenus dans la page ASP peut être directement dans cette page. Il est appelé code inline. Ou les bonnes pratiques d'ASP, la partie HTML et la partie C# sont séparées, ce qui facilite le travail du développeur et du designer. C'est la notion de code behind. اش كيقصدوا بها هي اللي شرحنا هنا شنو قلنا. عندي لو كود behind، يعني لو كود il est séparé. عندي واحد لاباج فيها الكود C# وهنا عندي الكود HTML. نقدر نحط داك الكود C# نجيو نحطو هنا في لا ميم باج. هذيك كتسمى كود inline. Bravo. Alors هو un exemple de code inline. دونك انا اش قالوا لينا؟ كنديرو سكريبت run at server وكنكتب لو كود C# لداخل. اوكي. كود بيهايند شنو هو؟ كود بيهايند هو فاش كنمشي كنسيباريهم في دو باج ديفيرونت. اوكي. دونك انا غير باش نعقلوا على شنو هي لا ديفيرونس انتر كود بيهايند و كود inline. سمعنا كود inline نفهموا بلي راه لو كود C# مكتوب وسط لا ميم باج. Alors, exercice, déjà petit exercice. Alors, première application web. Je vais à l'aide de Visual Studio, réaliser une application web contenant un text box, un bouton, un label, link button ou hyperlink. Le texte du label doit être initialisé avec la chaîne bonjour. Au clic sur le bouton, le label doit afficher bonjour concaténé avec le texte. Ou lors de l'événement, clique en sorte que le label que vous avez positionné affiche le texte. Ok. Alors, avant de passer à le petit exercice, on doit faire un petit tour sur les différents éléments. Alors, on a le source, on a le design plutôt. Alors, on a un div. Alors, regardez. Et non, un standard. Standard. bullet list, button, calendar, checkbox list. هادشي كيفكرنا فاش؟ كيفكرنا في كليون سيرفر ياك. الوغ الى جيت وهزيت. مدام. نعم. قال لك اشرف الدقدقي قال لك ما كيسمعكش مزيان. كيسمعنيش مزيان؟ لا كتسمعوني؟ انا كنسمعك. ايوا مدام كتسمعك مزيان. زعما ما معايا حد. ما عنديش صداع. الوغ يمكن مشكل عنده. دونك اشرف عنده المشكل اللي عنده. toutes les façons là j'ai enregistré la vidéo. Je suis en train d'enregistrer. Il ما سمعش مزيان il peut relire. Alors on continue. Donc غادي نهز un contrôle اللي كان ناخذ un label و je le glisse ici. Alors ici voilà. هنا شوفوا هاد لابيل شنو عطاني ASP de point label ونهز ان بوطون ونحطوه هنايا ASP de point button. الا رجعت لا سورس شنو كنلقى؟ شوفوا الكود HTML شنو فيه ASP de point label. شنو معنيتها ASP de point label؟ معنيتها je vais intégrer une balise. دابا ديت une balise HTML
ولكن ديال من ديال لا اس بي يعني جو سوي اون تران دوتيليزي ان كونترول سيرفور ديال لا اس بي ماشي ان كونترول اتش تي ام ال كنعطي ليدونتيفيون ديالو وكنقول ليه رانات سيرفور ضروري باسكو سي ان كونترول سيرفور وكنعطي لو تكست هادو سو سون لي بروبريتي العاديين اللي كنعرفو ديال ان كونترول غنرجع للديزاين وندير لابيل وكنجيو هنا لي بروبريتي ها لو تكست نبدل ليه لو تكست شنو نسميه ندير ليه لابيل 1 مثلا غنرجع لا سورس هاهي غنلقى هنا لابيل 1 داكوغ لو نيم ديالو هاد لابيل 1 لو نيم ديالو هو ليدونتيفيون ها ايدي سميتو لابيل 1 بوطون تا هو عنده ليدونتيفيون نسميه بوطون بوطون اوكي وفي لو تكست نعطيه اوكي دونك غادي نمشي لا سورس غنلقى داكشي تبدل بحال داكشي كنا كنخدم اوكي دابا هادو سي سون ديفيرون كونترول دونك بوغ لي مانيبولي خصنا نتيستي واحد بواحد نتعلموا البوطون لابيل تشيك بوكس ولا كليكيت دو فوا على اوكي شنو كيعطيني باتن اوكي كليك il me génère واحد ليفينمون كليك على بوطون اوكي دونك الا درت كليك على بوطون اوكي شنو بغينا يطرا غادي نقول ليه لابيل 1 بوين تكست égal j'ai cliqué point virgule j'ai cliqué هادشي كنعرفوه ياك alors j'exécute ونشوف afficher dans le navigateur انا غندير اوكي شفتو لو لابيل هو تبدل ولات فيه جي كليك كليكي داكشي عادي سي ليفينمونسيال حيت دابا كنولي الا خدمنا بلي كونترول اس بي بحال الا جو في دو بروغراماسيون كليون سيرفر وي tu avais une question بالنسبه للاكزيكيوتي مادام كنمشيو كنديرو بوطون دغوا بحال نديرو حتى هادي راه لا ميم شوز غير انا باش الا كانوا عندك بزاف لي باج ويب كتوريه كاين باج ويب بغيتي كتجي لهنا بوطون دغوا افيشي دون لا نافيغاتور داكور alors donc هادو لي كونترول ستاندار هادو كلهم ce sont des contrôles qui sont ASP qui doivent être traduits dans le serveur كلهم فيهم ديك run at server علاش parce que c'est pas de l'HTML est-ce que je peux intégrer du code HTML oui donc عندي les contrôles standards عندي les contrôles de données هادو كلهم ce sont des contrôles ASP ou des contrôles de validation les contrôles de validation كينقصوا عليا داك الكود جافا سكريبت عقلتوا فاش كنا كنقولوا فاش كنصوبوا ان فورمولير وكنديروا لي شون سون اوبليغاتوار بلا HTML5 راه ساهله سينو كنا نقدروا نديروها جافا سكريبت دونك هنا كيعطيونا دي كونترول qui me permettent de faire la validation غنشوفوا كيفاش نخدموا بهم عندي لا نافيغاسيون لي منو comment ajouter un menu un tree view etc عندي دي هادو سو سون دي فورم ديجا واجدين لوغين اكسيتيرا تما دابا نشوفوه انا دابا اللي بغينا نشوفو هاد لاش تي ام ال هاد لونغلي اش تي ام ال شنو كيقول ليا غادي نهز واحد انبوت اش تي ام ال هنا شوفوا هنا الفرق ما بين هاد البوطون وهاد البوطون هاد البوطون شنو فيه ASP ان باتن 2 بوين هذا شنو فيه input ديال باتن غنرجعوا لا سورس شوفوا هذا هاد لا سورس واش فكراتكم HTML باليز HTML واش فيها run at server نو علاش واش خص السيرفر يانتربريتيها نو نيفو نافيغاتور حيت سي دو كود HTML عادي دونك هادشي كله هنا الا مشيتو ل HTML هنا الا بغينا نخدمو بالكود HTML دابا الا بغيت ندير اون ميثود مع هاد لو بوطون
دابا هاد لو بوطون اللي زدت HTML بغيت ندير معاه دو كود. شنو خصني ندير؟ عنده اي دي. فاش كنكليكي شنو دابا كيس بغيت ندير معناتو اي دي. si je clique sur le bouton اللي هو de type HTML, est-ce que je peux exécuter du code C#? Ou là, je suis obligé d'exécuter un code JavaScript. لا غيتيكزيكيوتا كود HTML. Donc JavaScript, donc c'est ندير ليه du code JavaScript. وي نقدر نديرو C#. وي نديرو كود نزيد ليه ديك كود راه بها ات سيرفر. سيرفر خاصو راه من السيرفر. Voilà. Oui, on va se compliquer la vie, donc من الأحسن نخدم directement بان بوطون ASP. دونك غير باش نشوفوا الفرق ما بين دابا بغيتكم فاش تجيو لهنا في لي زوتي راه عندي لي زوتي HTML وعندي لي زوتي ASP. راه سي دي كوريسبوندون. دونك كما كاين لو بوطون في HTML عندي لو بوطون ASP. غير لو بوطون ASP كيجيني ساهل في الخدمه. جو بو لوي فير لا بروغراماسيون ايفينمونسيال كيف كنا كنخدمو في بروغراماسيون كليون سيرفر. فوالا. الوغ دونك نقدروا نديرو دابا هاد لو تي بي. هاد لو تي بي ساهل. قالوا لينا نديرو ان تكست بوكس بوطون لابel لينك بوطون و hyperlink. Le texte du label doit être initialisé avec la chaîne bonjour. Donc là c'est load. Au clic sur le bouton, le label doit afficher bonjour concaténé avec le texte du text box. ونزيدو link button. Lors de l'événement clic de votre link button, faites en sorte que le label que vous avez positionné affiche le texte. Vous avez cliqué sur link button. Donc avec le label عاوتاني غادي تبدل لي la valeur. وفاش ندير l'hyperlink شنو نديرو؟ On va essayer d'afficher une nouvelle page web. Alors, باش نرسمو l'interface, comme un truc simple pour faire l'interface. Donc, غادي نجيو l'HTML où on va intégrer une table. J'ai cliqué 2 fois على la table. وعطاني une table, comme ça je peux insérer mes contrôles ما يبقاش شي داخل شي خارج. اش قالوا لنا نديرو ان لابيل. دونك غادي نخدم بلي كونترول ستاندار. دونك غادي ندير ان لابيل. غادي ندير ان تكست بوكس. je peux insérer des lignes. Voilà. ها le label ها le text box. شنو قالوا لنا اخر؟ لينك بوطون hyperlink. فين هو لينك بوطون؟ ها لينك بوطون. و hyperlink فين هو hyperlink؟ ها هو hyperlink. OK. Donc le texte du label doit être initialisé avec la chaîne bonjour. نقدر نديرها بالكود. في اللود شنو نقول ليه؟ نقول ليه label 2.text égale à bonjour. Ensuite, au clic sur le bouton, le label doit afficher bonjour concaténé avec le texte de la text box. فين هو le bouton؟ ما درتش البوطون. ما زدتيش مدام با. دونك خصني نزيدو. نو ستاندار بوطون نحطو هنا. دونك شنو غادي ندير؟ لابيل 2 ماشي لابيل 1 لا. Donc label 2.text plus égal, il va être concaténé avec textbox 1.text. Je vais voir le clic sur link bouton. Alors, le clic sur link bouton, je n'aurai pas dire label
2.text égale j'ai cliqué sur link button. Point virgule. Alors j'exécute. أنا درت هنا exécuter. بقى لي l'hyperlink pour afficher une autre page web. هنشوفوها après. هيا bonjour. هنا غادي ندير سي مريم. alors bonjour مريم. donc كان خصني نزيد واحد l'espace. je clique sur link bouton. j'ai cliqué sur link bouton. بقى لي l'hyperlink. L'hyperlink خصني ندير ليه le chemin pour afficher une autre page web. Donc vous voyez, c'est très simple. La manipulation vraiment elle est très intuitive. Donc là vous avez le traitement de la requête, on en a déjà parlé, entre client et serveur. هنا قالوا لنا la ASP.NET est un langage compilé. Donc le client il envoie une requête, le serveur il vérifie est-ce que c'est la première demande. Si c'est la première demande, أول مرة il va demander ديك la page. شنو غادي يدير؟ غادي يمشي la page ASP il va la compiler en MC. لقيت ولا هاد MC اللي هي Microsoft Intermediate Language ياك. ومن بعد غادي il va la générer en code machine binaire, mise en mémoire cache ويصيفط. sinon غادي يمشي directement il est déjà demandé. Pour faire vite, il ne va pas recompiler une deuxième fois. غادي يمشي يقلب عليها في الكاش ويافيشيها. الا كانت مكومبيله اول مره ما كيمشيش يعاودها مره. pour gagner en performance. ما يبقاش à chaque fois يبقى يبقى عنده الكاش. voilà. داكشي اللي بغاو يقولوا لنا. sauf الا كانت فيها une mise à jour. بحال دابا الا بدلت لي كريتير. دابا دخلت انا لاباج ديال لو ان سي اف وبغيت نشوف لي تران. قلت ليه كازا مراكش. عاوتاني طلبت كازا مراكش. غيكون هو ديجا في الكاش غيافيشيها. ولكن الا كانت لا دوزيام دوموند درت كازا فاس. سي اون ميز ا جور. واخا جي ديجا دوموندي لاباج ولكن خصني اون ميز ا جور حيت بدلت لي دوني د لا روكيت. دونك غادي يعاود يكومبيلي اون دوزيام فوا وغادي يافيشيها. Alors, non, je galonne la communication client-serveur. L'application web est basée sur l'architecture client-serveur. Les communications entre le client et le serveur sont des messages de requête par le client et de réponse par le serveur. هذه مهمة عقلوا عليها. فاش نقول une requête, شكون اللي كيصيفط la requête؟ الكليان. ولا réponse شكون اللي كيديرها؟ le serveur. حيت après غادي نبداو نهضروا على l'objet request و l'objet response. باش نعقلوا على request و response خصنا هذه بعدا نثبتوها في عقلنا. شكون اللي كيصيفط لا requête؟ سي لو كليون. وشكون اللي كيصيفط لا ريبونس؟ سي لو سيرفور. هذه ركزوا عليها. تبعتوا معايا؟ شكون اللي كيصيفط لا روكيت؟ قلنا لو كليون. حيت غادي نشوفوا ابري واحد لي زوبجي ريكويست وغنشوفوا دي زوبجي ريسبونس. Alors, un message de requête contient une multitude d'informations permettant au serveur web de traiter au mieux la demande. Qu'est-ce qu'on trouve? Donc, quand on dit un message de requête, donc c'est l'objet request. Alors, un message de requête هو l'objet request. هذا l'objet request شنو كنلقى فيه؟
شكون اللي مصيفطوا لي الكليون، يعني عندي فيه لي زانفورماسيون ديال الكليون. شي قلت لكم ردوا البال هاد ريكويست، كنلقى فيه لادريس يو ار ال دو لا باج دوموندي، كنلقى فيه لو نون دو نافيغاتور كليون، كنعرف حتى النافيغاتور باش مدوموندي واش حال كروم ولا فايرفوكس ولا بشنو حال، كنلقى لادريس اي بي ديال الكليون. دونك سي جو فو ريكوبيري دي زانفورماسيون دو كليون، فين خصني نمشي لري request, نمشي لريسبونس. فهمتوا؟ Donc le développeur d'une application web peut accéder à ces informations à partir d'objets serveurs. شنو هما les objets serveurs؟ هادو هما les objets جدادين qui sont relatifs au développement d'une application web. Ferme la porte. Merci. مدام طيب قال لك كوم اجاكس ضيف. Ok. Pardon? ضيف قال لك كوم اجاكس. كنشوفش لي comme Ajax. La Ajax c'est différent Ajax. Alors, dans une application ASP.NET, l'ensemble des objets que nous utilisons, en fait les espaces de nom, ou les objets serveurs manipulés ou mahad. Alors, les objets جداد باش فينا les contrôles, text box, label, داكشي عادي, on a l'habitude de travailler avec. دابا اللي جديد هما هاد les objets serveurs. Les différents objets serveurs شكون هما؟ عندي l'objet page, session, application, cache, cookies, request ou response. هضرنا شويه على ريكويست، قلنا سي ان اوبجي اللي فيه لي زانفورماسيون ديال لو كليون. غادي نشوفوا دابا chaque objet serveur, on va s'arrêter là-dessus. D'accord? Donc هادو هما لي زوبجي اللي جداد علينا هاد لو موديل. alors غادي نبداو بلوبجي باج. L'objet page, notre application web sera composée essentiellement de pages web ou la web form. La classe web form, elle hérite de la classe page. Web form de point page. On regarde le Visual Studio. Donc, c'est le premier objet. Alors, les éléments essentiels d'un objet page sont la propriété isPostBack ou l'événement load. L'objet page permet de contrôler l'interface utilisateur de l'application web. Il va contenir les contrôles serveurs. Alors, isPostBack, c'est très important. Donc, tu peux mettre. Donc, regardez le cycle de vie d'une page web. Alors, les différents événements. Alors, nous avons une initialisation. Après, j'ai le load view state, le pre-render, le save view state, render ou unload. Donc, on va essayer d'expliquer chaque événement à quoi il sert. Mais c'est le cycle de vie d'une page web. Alors, je n'envoie le view state. Le view state est un contrôle HTML invisible qui contient une chaîne de caractères qui stocke l'état de tous les contrôles de la page. C'est ce qui est intéressant ici. Chaque contrôle a un état. باش كنعرف واش هذاك الكونترول وقعت ليه une mise à jour ولا ما وقعتليش une mise à jour. D'accord? Donc l'événement viewState est automatiquement généré par ASP.NET. Il doit impérativement porter le nom viewState. هادشي حنا ما كنقيسوش، هادشي اللي généré d'une façon automatique. غير خصنا نعرفو. Alors vous pouvez activer ou désactiver la gestion de l'état d'un contrôle par le viewState en modifiant sa propriété enable viewState. Donc on aura l'occasion de revoir le viewState après. Alors on a un exercice.
qui nous permet de découvrir un peu les événements d'une page web. Alors, créer une application qui met en évidence les différents cycles de vie de l'application. Pour cela, vous afficherez dans un label les événements en dessous les uns des autres. Donc, on a atteint la correction de l'exercice. Alors, on a pour voir les différents événements par lesquels passe une page. Ni qu'à charger une page, non, mais les différents événements qui sont générés. On a qu'à faire le load. Alors que pour le load, qu'est-ce qu'on a? كاين pré-init, كاين initialisation, كاين initialisation complete, كاين on preload, كاين load, load complete, on pre-render, etc. Donc هذا إلا بغيتو ديروه نتوما غادي ديروه بوحدكم هي لا كوريكسيون كاينه. Donc c'est pas très intéressant de s'arrêter. Non, ce qui m'intéresse هو هذا. هنا فين خصكم تركزوا معايا مزيان. Le principe post-back. Alors le principe post-back c'est quoi? Le post-back est l'envoi d'une requête post par le client au serveur. Deux cas se présentent. Soit que je suis dans une première demande, soit que je suis dans une publication. C'est-à-dire, l'utilisateur, le client, il demande la page pour la première fois. La propriété isPostBack est égale à false. Une publication, c'est une publication. Une publication, il y a lorsque je redemande de réafficher la page une deuxième fois. C'est-à-dire la chargette est la première fois et je suis en train de la réafficher une deuxième fois. L'XAS, c'est l'événement isPostBack. Qu'est-ce qu'on a nous la valeur? True. True. Alors, فاش كاين فاني هاد postback ou isPostback كاين فاني نعطيكم l'exemple le plus connu هو ديال انا نشوف عندي un exercice ديال combo box. Donc on va y arriver après. Donc isPostback, c'est une propriété qui a les différents contrôles. Est-ce que c'est la première fois que l'utilisateur ou là c'est pas la première fois? L'exemple que je vous le combo box. Imaginez un combo box qui a des éléments. Il est quand la première fois qu'il دخل خصني نعمرها. ou il est quand une deuxième fois le combo box a déjà عمرها. ما بقاش انا à chaque fois نبقى نعمر فيها. D'accord? Donc le TP on va maîtriser. Alors les contrôles serveurs. Alors un contrôle serveur est un objet permettant de générer des fragments de code HTML. Il existe deux types de contrôles, les contrôles de type serveur et les contrôles de type client. Alors les contrôles de type serveur, هما اللي كندير معاهم اش كندير معاهم ديك رانات serveur. Maintenant, ce sont des contrôles de type serveur. Au fin زدنا قبيله داك le bouton ديال HTML. c'est quoi? C'est un contrôle client. ما يحتاجش السيرفر. هادشي اللي بغاو يقولوا لنا هنايا. هادشي راه ديجا هضرنا عليه. هذا هو الفرق بين les contrôles de type serveur ou les contrôles de type client. Contrôle de type client exécuté à partir de la machine cliente. Type serveur, il est exécuté sur les serveurs web ou كنزيدو معاه ديك رانات server. Les contrôles de type HTML ou هادو راه شفناهم قبيله. Alors les contrôles HTML sont de simples tags HTML auxquels on ajoute le tag Ranat Server si on leur associe du code C#. هي اللي قلت لكم قبيله. قلت لكم هادي ما فيهاش Ranat Server. علاش؟ حيت c'est du code HTML. ولكن هاد le bouton si je lui associe une méthode écrite en C#, خصني نقول voilà, si نقول له راه même s'il est tagué, même s'il est un contrôle client, راه je lui ai affecté une méthode C#, donc exécute-le au niveau serveur. Madame, Oui. إلا بغينا نديرو لها كود C# كنديرو رانش ارت ايكالا سيرفر. ولكن لو كود واش غنديرو C#؟ غنكتبو C#. bien sûr, elle s'est oubliée la méthode C#. D'accord. Sinon, ils peuvent être considérés comme des contrôles clients sans ajouter le tag serveur et on leur associe du code JavaScript. بحال كي كنا كنخدمو دائما كنديرو on click
كنعطيه السميه ديال لا ميثود جافا سكريبت ونزيدها. OK. Donc c'est juste pour vous dire qu'un bouton HTML ou un bouton HTML je peux lui associer une méthode écrite en C#. ولكن je suis obligé de lui ajouter un ranat server. Mais si touche ranat server ودرت ليه بحال هكا هنا on click égal وهنا نعطيه السميه ديال لا ميثود جافا سكريبت ونزيدها هنا الفوق نطلع ونكتب سكريبت ونكتب لا ميثود جافا سكريبت ديالي وناسوسيها هنا. فهمتوا؟ دونك الا كانت لا ميثود اللي غندير حدا اون كليك écrite en JavaScript ما غنزيدش رانات سيرفر. كانت لا ميثود بحال هكا كانت لا ميثود écrite en C# غادي نزيد رانات سيرفر وهنا ندير سميه د لا ميثود بحال هادي. OK. Alors, les contrôles de type serveur, l'avantage principal des contrôles serveurs est leur capacité de lever des événements. Il est important de savoir que chaque contrôle est potentiellement un conteneur de contrôle. Je dis conteneur de contrôle, le panel, contrôle qui connaît maintenant un autre contrôle. Alors, enfin, il faut savoir qu'un contrôle serveur est toujours sous la forme ASP de point nom du contrôle. Il possède toujours l'attribut ranat serveur, c'est normal. Mais qui fait mouche navigateur. Alors, les contrôles de type serveur. Donc, label, bouton, tag. Je mets les propriétés, qui est l'identifiant, on click, c'est la méthode qui va être exécutée on click. Ranat fion kamlin. Texte. En texte جد وهاد اوتو بوست باك هاد اوتو بوست باك مازال دابا غادي نهضروا عليها. Alors les propriétés importantes donc هادو راه اللي جديده هاد اوتو بوست باك. Alors auto post back si sa valeur est à true, la page est automatiquement renvoyée au serveur suite au déclenchement d'un événement qui lui est lié. Auto post back معناتها كنقولوا رجع للسيرفر. Il faut réaliser un post back. شنو هو كنا قلنا قبيله post back؟ هضرنا على post back. Je vais vous expliquer. Alors je vais exécuter. Alors, regardez. D'abord, chargez-le à la page. Oui. C'est une page ASP. Le serveur رجع HTML ou بنت ليا. D'abord, je vais écrire quelque chose. دابا انا فاش كتبت شنو هو ليفينمون اللي كيكون تكست تشانج. ما كاينش ايفين. كاين واحد تكست تشانجد. واش انا فاش كنكون كنكتب في التكست بوكس خصني نمشي للسيرفور اشاك فوا؟ ما نحتاج. نو ما دايراش اون ميثود في ليفينمون تكست تشانجد. يعني اوتو بوست باك ايكالا فولس. كنقولوا انا فاش نكتب في بوكس ما تعاودش تشارجي لا باج من السيرفور، ما تحتاج. ولكن فاش نكليك انا على بوطون شنو خصو يدير؟ خاصو يمشي للسيرفور. السيرفور ويجبد ليا لا ميثود ريلاتيف لهادي. فاش غادي ندير شوفوا راه تشارجا، شفتوها فاش درت بوطون راه عاود تشارجا مشى وجا. هذيك فاش مشى شتي دابا فاش مشى وجا شنو وقع ليا ان بوست باك. هادي بوست باك يعني فاش درت انا بوطون جي كليكي ها هو راه مشى وجا. هادي اللي كتسمى بوست باك. دابا كون كانت في البوطون بوست باك ايكالا فولس ما كان غيبان ليا والو. اوكي لو بوطون ضروري خصو يمشي للسيرفور ويجي. فهمتوا؟ On va voir un exercice, on va expliquer encore mieux.
Donc fais charger la page pour la première fois. هذيك la propriété is post back شنو كان؟ تكون ترو. لا كانت فولس حيت سي با اول مره شارجيتها. دابا فاش يلاه في اللود باش باغي دابا يلاه حليت راه غنديرو ان تي بي في هادشي كامل. دابا فاش يلاه طلعت لاباج is post back شحال كتساوي دابا؟ فولس فولس حيت اول مره سي با ان بوست باك هادي لا سي ان بروميير شارجمون. ولكن فاش غنكليكي على لو بوطون دابا is post back شنو ترو. دابا هاد لاباج راه مشات سي اون دوزيام سي اون بوبليكاسيون بحال ميساجور. افيكتيف. ولكن بروميير ملي يلاه تحل باج في البدايه تكون ترو. حيت لا غتحل باج غيمشي للسيرفور وغيجي يجيب لك كتسمى حنا شنو قلت لك is post back. post back هي ان باك ان روتور باك روتور. ها هو ليكزارسيس. هذا هو ليكزارسيس. هنا pour bien comprendre l'auto post back. Ouais. Donc à l'exercice, je vais vous l'expliquer et je vais vous laisser le faire. Donc l'exercice 3, 4 et 5. هنا فين غادي نحبسو 3 4 et 5 باش نثبتوا post back is post back ou les événements. Alors غنشرح لكم هاد les exercices وغنخليكم تيستيو. D'ailleurs عندكم corrige. Alors exercice 3 auto post back. Elle crée une page web avec les contrôles suivants. Text box, checkbox, bouton radio. Avec un auto post back égal à true. Alors on va dire un bouton radio. On va dire un checkbox. Non, j'ai le nom. Et pour tester rapidement, qu'est-ce que tu veux faire checkbox مزيان. غادي نزيد un checkbox هنايا. OK. واش قالوا لينا نديرو une liste box pour afficher les événements, ajouter un message à la liste box. Retester. Alors, regardez ce que je vais faire. Alors, head checkbox, je nous fais un auto post back. La propriété auto post back, tu vois. Par défaut, il est comment? Il est false. Alors, on a غادي ندير واحد l'événement. check changed. فاش كندير check changed في check box شنو كندير؟ غادي نقول ليه if check box مال هادشي if check box 1 point checked غادي نقول ليه label 1 point text égal checked. ندير لها كوشي. اوكي ما غطلعش خاصها تكون ترو. صافي فهمتي. الو إلس غنقول ليه نو كوشي. حنا شنو درنا ليها قبيله ترو ولا فولس؟ اوتو بوست باك ديالها كانت فولس. يلا حنا نتيستيو. لابيل ان واحده اللي الفوق نتيستيو ونشوفوا شنو غادي يوقع. ها هو لابيل كنكوشي كنديكوشي ما كيطرا ليا حتى حاجه فهمتوا ما كتشارجاش شفتوها لاباج ما كتشارجاش ماشي بحال البوطون فهمتوا وي علاش حيت قلت ليه اوتو بوست باك ايكالا فولس يعني واخا نبدل شي حاجه في التشيك بوكس ما كيمشيش هو للسيرفر كنقول له ما عندكلاش تمشي للسيرفر حيت كان ان فورمولير وكنعمر تيقول لك اسكو فوز افي لا سي ان اس اس وي او نو وانا بغيت حتى الاخر عاد نصيفط خصني نقول له اوتو بوست باك ايكالا فولس على حساب لو بوزوان. اما الا بغيت انا فاش يكونش توقع ليا شي حاجه خصني ندير اوتو بوست باك ايكالا ترو. دابا شوفوا انا غنخليها كوشي وغنكليكي على بوطون شنو غادي دير ليا واحد البوست باك شفتوها ها هي كوشي
انا جي فورسي البوست باك باش بالبوطون ماشي بالتشيك بوكس. دابا غنديكوشي ما طرا والو، غنعاود نكليكي على البوطون، غنفورسي البوست باك حيت البوطون فيها اوتو بوست باك ايكال ترو. ها هي ولات نون كوشي، شفتوها؟ ولكن انا شنو بغيت؟ انا بغيت فاش نكوشي هادي ونديكوشيها تعطيني نون كوشي ولا كوشي. شنو خصني ندير؟ غنمشي للتشيك بوكس ونقول ليها auto post back égale true. On va réexécuter. مدام نعم. في لا بوطون اوتو بوست باك ايكال ترو. ديما البوطون فيه ترو، حيت ما يمكنش البوطون تدير البوطون ما يوقع والو، فهمتي؟ البوطون ضروري فيه باغ ديفو اوتو بوست باك ايكال ترو، ميمكنش تكون فولس. دابا هنا شوف، انا فاش كوشيت ها هي كدير ليا كوشي، فاش ديكوشيت ها هو تشارجا ودار ليا نو كوشي. شفتوا؟ دابا ولا عندي ان بوست باك مع تشيك بوكس. بانت ليكم؟ وي دونك سا ديبون دو بوزوان. في اون سيتوياسيون خصني لوتو بوست باك يكون ترو، وفي اون اوتر سيتوياسيون خصها تكون فولس. دابا حنا فهمنا اوتو بوست باك، بقات هذيك ايز بوست باك. هذيك ايز بوست باك سي اون بروبريتي ديال لاباج كامله. انا غادي ندير هاد لو لابيل هذا، غادي يقول لي واش ايز بوست باك ترو ولا فولس. الوغ في اللود غنزول ديك بونجور وغادي نقول ليه if is post back، غادي نقول post back égale true else post back égale false, c'est-à-dire c'est une post back true. ça veut dire شنو هي true؟ هي publication. هادي false ça veut dire premier affichage. On va tester. ها نتوما شوفوها، post back égale false premier affichage، حيت اول مره افيشيت لاباج. شو لا بروبريتي is post back. دابا فاش غادي ندير تشيك بوكس، حنا عاطينو اوتو بوست باك ايكال ترو، فاش غنكوشيه اش غيوقع؟ غادي تعاود تشارجا ليا لاباج بوست باك ايكال ترو بوبليكاسيون. فهمتوا؟ دونك هادو هما لي دو بروبريتي. كاينه لا بروبريتي is post back لا بروبريتي is post back ديال لاباج كامله. كنبغي نعرف واش لاباج سي لا بروميير فوا اللي بانت ولا سي اون بوبليكاسيون راه مشات ورجعت. وكاينه اوتو بوست باك. هاد اوتو بوست باك سي اون بروبريتي ديال من ديال لي كونترول، ديال لي بوطون راديو، ديال لي كونترول، ديال لي تكست بوكس، كلهم غنلقى فيهم ديك اوتو بوست باك. هذا غنلقى فيه اوتو بوست باك. شتيها فورس، حيت نقدر نكون انا كنكتب وكنفلتري، نقدر نكون انا كنكتب وهو كيفلتري معايا ولا كيحسب ليا لي مو ولا شي حاجه. دون سيت سيتوياسيون غادي ندير ليه اوتو بوست باك ايكال ترو. كنت انا بغيت غير نكتب ما يوقع والو، اوتو بوست باك ايكال فولس. البوطون ما غنلقاش فيه اوتو بوست باك، ما غنلقاش فيه اوتو بوست باك. علاش؟ حيت هو ديما ترو، ديما ترو. حيت سي انسونسي ندير ان بوطون ندير ليه اوتو بوست باك ايكال فولس. البوطون علاش كيدير؟ باش نكليكي عليه وطرا شي حاجه. كيكون فيه حتى ايز بوست باك. نعم بوطون كيكون فيه حتى ايز بوست باك. لا هذيك ايز بوست باك ديال من ديال لاباج، ديال لاباج ايز بوست باك ديال لاباج كامله. مردوا البال، ها ايز بوست باك ديال لاباج كامله. اما اوتو بوست باك ديال لي ديفيرون كونترول، كنقول ليه الا قصنا هاد الكونترول واش نمشي للسيرفر ولا ما نمشيش. متفقين؟ دونك هادشي اللي بغيتكم تعرفوا اليوم. دونك اليوم تركزوا على 3 شوز: is post back، auto post back، ياك، وتعرفوا هاد لي ديفيرون كونترول، لي كونترول HTML، لي كونترول ستاندارد،
ونفهم هذيك رانات سيرفر فوقاش خصها تكون. سي كومبري؟ وي. عندكم هاد لي 3 تي بي داكور سيبو مدام. عاودوه. اكزرسيس 3 ديال اوتو بوست باك، و اكزرسيس 5 ديال ايز بوست باك، و اكزرسيس 4 ديال ايز بوست باك. هادو ديريهم كاملين. سي بون؟ حتى 5. حتى ل 5. مالو الكونسيبت ديالها مالو عاودوه. ايز بوست باك ديال لاباج ويب كامله. هاو هنا فاش كنطلع لاباج دابا دا سي ان بروميير شارجمون. يلا عيطت لاباج لا بروميير فوا. كتكونترول في الفيديو ياك؟ لا بوست باك. انا كتبت باك، هذيك راه ماشي باك، هذيك راه باك. نورمال ندير باك هي سيت ان روتور. لا اس بوست باك تكونترول في الفيديو اول شون. لا هي في الاولى ايكالا فولس. بروميير افيشاج حيت ماشي مشات وجات. عقل على باك. لا راح جمعت لي في الكود اس بوست باك ترو. راه شايف في الاستوديو. فين؟ الوغ هنا الا كانت ترو سي اون بوبليكاسيون. فولس بروميير افيشاج. في الكور شنو درنا في الكور؟ غلطه في الكور. غنشوف. لا شفتي هي هذيك. انا غلطت. اللي غلطتي ماشي مشكل. هاي la première demande égale à false. و شنو قلنا دابا؟ بروميير افيشاج. دابا فاش غادي نكليكي على البوطون مشى وجا بوست باك ايكال ترو، دونك كتسمى اون بوبليكاسيون. وعقلوا لها ايز بوست باك ديال لاباج كامله. الوغ ملي كنحتاج اس بوست باك كنحتاجو غير باش نعرفوا الباج واش ديالها لا بروميير افيشاج ديال لاباج. وي راه جي غي اكسبليكي. سي بون خير. tu as compris؟ نعم سليم. اس بوست باك كنعرفوا بها غير الباج واش تعاودات ولا هذا هو وي كتعرف غير حيت سا ديبون دي تريتمون. دابا ابري في لي زيكزارسيس غادي تشوفوا كنبغي نعرف واش انا واش سي لا بروميير فوا ولا ماشي لا بروميير فوا، حيت كاين شي حوايج كنبغي نديرهم اول مره سورتو في الشارجمون ديال كومبو بوكس. اش كنبغي نشارجي شي حاجه كنبغي نعرف الا كنت اول مره غادي نعمر، ما كانش اول مره ما غاديش نزيد. كنقول صافي راه ديجا عامر. وهذيك اوتو بوست باك مهمه كما قلت لكم، بحال هذيك التشيك بوكس. الا بغيت نتشيكي وطرا ليا شي حاجه سوغ لو شون خصني نرجع ترو. بغيت انا واخا نتشيكي ولا يدي تشيكي ما يطرا والو غادي نديرها فولس. هذيك هي اوتو بوست باك. دوطخ كيستيون؟ داكور.